ماشاءاللہ، پراݨے دور the gate یارو، کھادا کھڑے، ترٹا پئے گیٹ، کاٹھی دا لکڑ the gate ہے۔ ڈھولے جیڑھے کچے ہن، اے کاٹھی دا سارا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ماشاءاللہ، پپل دا ٻہوں ہی تاریخی درخت، ٻہوں ہی پراݨا۔ اے محل ہے وے سائیں، فرید محل، حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دا محل پراݨا۔ خستہ حال عمارت ٻہوں۔ اوئے ہوئے ہوئے، تاریخی عمارت۔ یار، اوں دور دے کھڑن۔ دریاں دروازے ڳل ڳئن۔ لکڑ دا اندرونی کمرے ہن۔ اندر پہندے ݙر لڳدے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، اے تساں ݙیہدے پئے ہوسو، اے وے پل چاچڑے شریف دا۔ تے اے ہے وے چاچڑے شریف شہر، جتھاں حضرت خواجہ غلام فرید دا جنم تھیا، جیں کہ جے ولادت تھئی حضرت خواجہ غلام فرید، کوٹ مٹھݨ دا گھوٹ اتھاں پیدا تھئے چاچڑاں شریف دے وچ۔ اڄ میں تہاکوں اوندا شہر ݙکھیندا پیاں، چاچڑے شریف دا۔ اے ضلع راجن پور دے وچ آندے۔ اے سامݨے ہیندے اتے چڑھدا پئے وے چاچڑے شریف پل تے، اے شہر والے پاسے رستہ ویندا پئے۔ ڄلدوں ول شہر والے پاسے، چاچڑے شریف والے پاسے۔ میں وی فرسٹ ٹائم آندا پیاں تے ڄلدوں ݙیہدوں کیہو جیہا شہر ہے۔ جی دوستو، اے تساں ݙیہدے پئے ہو چاچڑے شریف دا پل شروع تھیندا پئے اتھوں، تے اے رستہ نکلدا پئے چاچڑے شریف شہر دے اندر، جتھاں حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دی ولادت تھئی، جتھاں پیدا تھئے۔ اے اوں شہر اچ میں ویندا پیاں۔ اے چاچڑے شریف دا شہر شروع تھیندا پئے وے۔ میں وی زندگی دے وچ فرسٹ ٹائم آیا اتھاں کر۔ ݙیہدوں کیہو جیہا شہر ہے۔ اے پتہ نہیں کوئی دفتر ہے، پتہ نہیں کیا ہے، کیندی عمارت ہے، کوئی سرکاری عمارت لڳدی ہے میکوں۔ اے چاچڑے شریف دا شہر ہے وے سائیں۔ میں وی فرسٹ ٹائم ایݙے، اے ضلع راجن پور اچ آندے۔ اے او شہر ہے جتھاں حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دی ولادت تھئی۔ ماشاءاللہ، شہر تاں ٻہوں خوبصورت لڳدا پئے، کیونکہ سوہݨے دی ولادت تھئی تے کیوں نہ علاقہ وی سوہݨا ہووے، شہر سوہݨا ہووے۔ اتھاں میں ہک شے نوٹ کیتے، درخت ٻہوں زیادہ ہن، پپل دے ٻہوں وݙے وݙے درخت ہن۔ اے کوٹ مٹھݨ دا گھوٹ حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دا شہر ہے، جتھاں پیدا تھئے، جتھاں ٹرݨ سکھے، بعد اچ وت کوٹ مٹھݨ تشریف گھن ڳئے۔ ماشاءاللہ، اے تاں خوبصورت ہے شہر۔ سڑک ترٹا آیا، روڈ ترٹا پئے صرف، بقایا رونق والا شہر ہے۔ اے رحیم یار خان دے، اے چاہندے ضلع رحیم یار خان دے۔ اے ہک چوک نما ہے، اے ایندے اندر ویندا پئے۔ اے تساں سئیں ݙیہدے پئے ہو چاچڑاں شریف۔ اتھوں معلومات گھندوں، انہیں دیاں کوئی درباراں اتھاں، او وی پچھدوں۔ لڳدا تاں ہے میکوں جو انہیں دے پراݨے محل کھڑے ہوسن یا درباراں کھڑیاں ہوسن پراݨے دور دیاں۔ اتھاں مکدا پئے شہر چاچڑاں شریف دا۔ تے میں ول کوشش کرینداں ایندا اگر کوئی چھوٹا موٹا بازار ہے تاں او ݙکھینداں، یا حضرت خواجہ غلام فرید دے پراݨے مکانات کھڑے ہوئے جتھاں انہیں پیدا تھئے۔ اے میں پتہ کرینداں، معلومات کرینداں، ول تہاݙے نال شیئر کرینداں۔ شہید کانسٹیبل محمد مجاہد۔ اے میرے خیال ہے محلات والے پاسے ویسے رستہ۔ میرے خیال ہے خواجہ غلام فرید پیلس ہوسے۔ اے سرکاری ہسپتال ہے وے۔ چاچا، اے خواجہ غلام فرید دے محل کیڑھے پاسے ہن؟ محلات؟ جی ہاں۔ جی ہاں۔ ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چاچے کنوں پچھے سے ہوں رستہ لاتھے۔ اے خواجہ غلام فرید والے محل والے پاسے۔ محل فرید۔ جی ہاں، جی ہاں۔ کیڑھی جا تے؟ جی ہاں، جی ہاں، اتھے ڳلی ہے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اے ڳلی دے وچ ݙسے نے کوئی سکول ہے، سکول دے نال پراݨے محل سݙیندے نے انہیں کوں۔ محل خواجہ غلام فرید۔ اڳی تے اوں ڳلی اچ۔ اے چاچڑاں شریف دی ڳلیاں دے وچ ودا میں۔ اے پتہ ہے، اے تاں بند تھیندی پئی ہے ڳلی۔ ہاں۔ ابا، اے خواجہ غلام فرید دے محل کتھاں ہن؟ محل، محل۔ ہاں۔ چنڳا، صحیح رستہ کیڑھا ہے؟ اچھا، اچھا۔ اچھا، میرا پتر۔ چلو، چلو۔ نویں بندے واسطے دوستو مسئلہ ہوندے۔ اچھا دوستو، ہک ڳالھ ٻئی تہاݙے نال شیئر کرݨا چاہندا۔ اے تساں ݙیہدے پیو سے، پراݨے دور دے وچ اتھاں کر پل ہوندا ہاوے، اسٹیل پل۔ اے ݙٹھے وے ہوندا، اے ملبہ پئے وے اسٹیل پل دا، جیڑھا اتھاں کر اسٹیل پل ہوندا ہا، چاچڑاں شریف والے پل دے اُتے پہلے پل کائنا ہوندا ہا۔ تے ایہے لوہے دا پل ہوندا ہا۔ ایندے اتوں بساں ٹپدیاں ہن تے دڑکدیاں ہن۔ اے اوہو ملبہ پئے وے، ایئیں ڳلدا پئے اتھاں کر۔ اگر کتھائیں کرے پل ݙے ݙیون تاں بݨ سڳدے دوبارہ۔ اے ہیندے اُتے آندے ہاسے پہلے تے پل کراس کر تے ویندے ہاسے۔ اے محلات والے پاسے میں آ ڳیا۔ حضرت خواجہ غلام فرید دا محل مبارک ہے۔ اے گیٹ ہے، انٹری گیٹ ہے۔ فرید۔ اے انٹری گیٹ تساں ݙیہدے پیو۔ ماشاءاللہ، پراݨے دور the gate یارو، کھادا کھڑے، ترٹا پئے گیٹ، کاٹھی دا لکڑ the gate ہے۔ ڈھولے جیڑھے کچے ہن، اے کاٹھی دا سارا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ماشاءاللہ، پپل دا ٻہوں ہی تاریخی درخت، ٻہوں ہی پراݨا۔ اے محل ہے سائیں، فرید محل، حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دا محل پراݨا۔ خستہ حال عمارت ٻہوں۔ اوئے ہوئے ہوئے، تاریخی عمارت۔ اوں دور دے کھڑن، دریاں دروازے ڳل ڳئن۔ لکڑ دا اندرونی کمرے ہن۔ اندر پہنچدے ݙر لڳدے۔ اللہ خیر۔ اندر ٻہہ وینا، اللہ رحمت کریسے۔ انہیں دے وچ ولادت تھئی حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ۔ تقریباً پتہ کتنی عرصہ تھی ڳئے کو۔ ٻہوں ہی تاریخی، او تاں بھوت بنگلہ بݨیا پئے، ݙر لڳدے۔ تیری خیر۔ میں واپس آندا پیاں دوستو۔ سارا ترٹا پئے۔ اے مسجد کھڑی ہے، تاریخی مسجد ہے۔ اے دوستو، تساں ݙیہدے پئے وے محل حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دے دور دا۔ میں واپس آندا پیاں، گیٹ اونویں دا اونویں کھڑے، لکڑ the gate ہے، پیا ترٹا ہے۔ میں دوستو واپس آندا پیاں۔ دوستو، اے تساں ݙیہدے پئے وے چاچڑاں شریف دا علاقہ، چاچڑاں شریف دا شہر۔ تے اے محل وی میں ݙکھایم تہاکوں پراݨا۔ بقایا دوستو، لو تھی ڳیا۔ ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو۔ اللہ حافظ۔